مجسم أو دنوع أو شكلي تربو. نكو وإشته نه زعيم نه رئيس تربه گنده يورن واكن خير شكلي گنده مقرفة نوبي سيجي وتربوك بوشة. تخيل كان ده مجتمعي مادو فرق دارن جنب هوی نکو گامبیاکی رو ببینم به وی رو دن که ببین چه هوی عقل چی کری؟ دنگی خوراک خاصتا ونه دن و کن ونه ما سیر دکن یک هر سر تربه مری و ببینه هوا و هر بیر دن که ما ببین معبار چی ما اتشتی مده؟ اما ببین دست گرک منه ات مده؟ قچک گرک منه کنه قچک کیش مروینه کنه بمده؟ کنه نه نکنه گکنی با ای خارو کرو اره اره و پیغمبر جی اونانا ابراهیم نوح موسى ابراهیم. تکید خوزه نف دینه تدینه کلاکه و دینه و مسیح تربه خوبوشه و ایشته ام وست بید بین عیده قیامه. تزارت تا اجاق نکاج اجاق را دکن قربانه. بینم سر فیسبوک ادم هر چطور عاقله. ها برخه که بخه. جرا. ببن نظام بر فلان زارت اجماع رو بکن. از اونم نکا خیلی من خود از اونم ای مسئول ای زعیم ای زنگین ای پیغمبر شکلی خوانا بیه نکا تبه. و ایش تحدی داده کردم. کی به حتی قدیسین مسیحیو. ریتا و میتا و شربل و رلیاس و نظام کی؟ گی آنانا. گی شکلی خوانانا بوزی هندوسی زردشتی جمعنا زورت هنه قدیسین هنه. بس گت شکلی وان بنره. و ایشته اتحدی داده که ملو کمی رو بردن تربه و شکلی وین مامینه کنن؟ ویرن؟ اصلا تشکلی وی ببینه تجار دن بانوی نوکه. تنام اشته خاطری فلانی. و که مسیحی ولی بان قدیسین رو دکن که شکلی قدیسی خب ببینه بان اینا کنه ارتاخ نابن یا مار شربل یا مار ریتا یا نظام چیک. یعنی دوغه ادم دکم نه بس سر دیالی ادم دکم ولی روژه گرتنه ایدنش ادم دکم. سر گیو کیش عبده خراب ترن ترباک های بوشه 18,000 سال دو. بوشه. یک دن. تخيل كان یک بوایی مری رو دبه جمرو حوشك چيكا حوشك چيكا اتي دوروينم اشتار چيكا اكونه به چيكا کنه بله بره هر حریه در آخرینه. تخيل كن هنك هنه دبه هوا که جنتش مرا چکه که کیجان جنتش مرا چکه اصلا نکنه رابه. مسیح گو ازی دارم از که هم چیش مرا چکم؟ ملکوت حیات ابدیه. فرق ما بین مسیح انه یک ده قصر که دو و ده دولت که دو ده شغلش 10,000 سال اشتر حاضر ده که اموی قبیل نکن و ای مری نکنه را به اموی قبیل دکن. نوت به خیر آوته و ایشته ملتی ما به اشخاص نو کتنه يمكن تنوكو به زعيم كي كاتي مجار که لبنان یا رواگو دقیقه انفجاره. مگو زعیمی تا که شکلی خوانو به. کنن نکنه دنگ کشی. دیدن که سر و دنگ که دنگ که به منبر دستو دلفینه اونو ده و تولیه شکلی خو که اونو به. و زعیم و کرم خوده و آلیها لبناني رواجو حتى كرمانش خلي بيجو قصدي تا چه مگو قصدي تا قصدي مو وقت فهم کریم. از اونو ما ایشته فرق. الو ابرچیمه الو اشته خاطری خوده را به پاریک نون مده. که چه بتاله نکنم خوده. برچی نیزاره مری و ایشته بنم حرسزه. تا ترخه خوده که آره. اترخه خوده کم. وازن تبي ترخي خو بكم لأنه مري مرة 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 مرة.